ሰላም ንኣድ ዩቲዩብ ተኸታተልቲ እንኳዕ ናብዚ ቻናል ብድሓን መፅኹም ኣብና ሎማዓንቲ መደብና ድማ ሰራዊት ኢትዮጵያ ናብ ከባቢ ማይ ፀብሪ ተፀጊዑ እንዳተባሃለ እዩ ከምኡ ናብ ሰራዊት ትግራይ ነበረ ተቃውሞ ብመልሲ ተዋሂቡሉ ብመራሕቲ መግለፂ ናይ ሕወሓት እውን ኣሎ እዚኦምን ካልኦትን ክርኢና ሰናይ ምክትታል ነዚ ቻናል ግን ላይክ ሰብስክራይብ ሼር ብምግባር ጀምሮ ናብቲ መደብ ክብለኩም ኣሕዋት ሰራዊት ኢትዮጵያ ካብ ደባርቕ ናብ ማይ ፀብሪ እምባ ማድረ ናብ ተከዘ ብሓፈሻ ብርክት ዝበለ ሰራዊት يحلف كم زنبرة حبيرهم نالو بركت زوال سراويت ناب تكذا أتيوت راح تيكونه ناب مايز أوري إن بمادة خواب أتيوت راح تيكونه ناب سفر على خوابات كسمارو خم زخلون بدن بي قمتاتهم زعمتون اللو ناب سقوط أخبابي زي السمارو سراويت كعاب بتجوار بعين زرعيو حبيرهم نالو زيو سراويت إثيوبيا كاب دبارق ناب بمادرة ناب ماي صوري ناب سلمتي ناب تكذا موسيو زبل انت يكون خنزل لو تسبر زينا تموم سو غرم ازيون حاده حواريتا سلازغونه ነገር ግን نحنا كم تغارو زلنا رديتن تمصلعتنا زلوم دليتن اطاعم كام ترغام وسان سلازغونه ኢና እዚ نقرب زلنا سراويت ኢትዮጵያ قدم حزي قدمي جنوسايداو خوينات ናይ ትግራይ ኣብ መቀለ ከም ዝነበረ ሰሜን እዝ ዝበሃል ኣብ መቀለ ከም ዝነበሮ ሞ ሰሜን እዝ ከዓ ኣብ መቀለ ኮይኑ ኦፕሬሽን ክሰርሕ ህዝቢ ትግራይ መራሕቱ መንጢሉ ነቲ ህዝቢ እውን ርእሶ ድኒኑ ከምቱ ብዘመነ ምኒልክ ብዘመነ ሼ ዝበሃል ብቅድሚኡን ድሕሪኡን ዘሎ ጀኖሳይድ ዘውፅሕሉ ዝነበሩ ከምኡ ጀኖሳይድ ንኽቅፅሉ እቲ ሰራዊት ኣብ ውሽጢ ትግራይ ኮይኑ ኦፕሬሽናት ክሰርሕ ተዋሂብዎ ከም ዝነበረ مو السراويت زي بنقح مرحنة كم زفشله أفتوان زنبارة مالتي فشلو تقوينات ون تزدليو كم مجمرة زنبارة هستقراي كم مدرجات نمتفاينيرو نتهزبي كم مدرجات مليهم قطفوا يقالون صار لا جنا سراويت تقراي يتو بسحنا يزلنا بسحنا حزقن سمين ازي عبد بارق يوم اقواقي ممزلو عبد بارق زقاقملو مغنيات تحدث تدليتهم بتقراي ينيرو لمينمون يوم سلسة زور لما كايدهم يوم ايغونن مستوهله سراوي تقراي كحجز زي يغل مخانو نحطه سراوي إثيوبيا كسمع زي يغل مخانو مسرق اقصو عبد بارق اقواقي ممزلو حزي كاوزي ناتبقسا يحزين ابتكزا ناب سلمتي ناب ماي صبري ناب انبا مادر خبابي موصيلو نبلو زلنا ناي دوموز اكفافلا سرعات سراويتنا ناي جبا يوهب ايو قالي خا غرام رايو ياو دوموز خفل له سرع دوموز ناي طروتا ناي منامن كل نجر زخبره قالي خا انا جبانا توهاي ناتب هالي زوهب ازي ناب سرعتي اتو كلاتنا ناب سرعت نتو بز حدونا اسي خالي زرباي تግራይ ዘሎ عقم زي تبل ግን سرعتي هلو ناي منغستي ام منغستي ውሽጥ ቆይና ልእኽቶ ሃዩና እንሰርሕ ስለ ዘለና በት ናይ መንግስቲ ናይ ደማ ናይ ደሞ ዘከፋፍላ ስርዓት ይወሃቢ እዚውን ተራአዩ አقدሙ ተራአዩ ተወዲኡ በብደረጃው نحنا مدبنيا سراويت كوينا معرق يبلنان أبزقنا هجر بمعرق يزخفل نحنا جن بحلاف النتيو ببدرجو أبزقنا عدي معرق اللو بمعرق كات خفل أبدي خون زخيل بدرجة بحلاف النت رحم بسرع رحجان تا ومن ناولي تناي خفلي سرعته اللو مالتي زي ناي دومز قداي أبستاف كا كم تقولكم بمعرق سلازغونه زخفل بستاف كا بمعرق كيخفل بمعرق يلن سلازي اچا مستي محزا اغرنيا دلو ابستاف زل حيلي بدرجه مرحبا طلون دي زخفل بدرجه مرحب برجيد دي زخفل ككم درجه نايتي ستاف سررع خغبريو بعلوتي ببدرجه زل مرار حن سراويتن سرحيو سلازي حادث زمچا ناي كفل سراويت بدرجه رجمنت ازازدي بدرجه مكتل ديو
أو تسريحه درجة يفلت مالتي سلازي دموز ملكت بزحات يوم مسؤول تتحجم زلعلو بدمور جن تناي دموز سرعتي هلو كفافلو تي زلون أكل يكونن زبلي بزي مخنيات أم حبر سبنا أو بيت سبنا أو كل نجار شجري في الأرض لزبل حتى أيو إزاي قدموا ترى أيو بخونسل بمنامن تمريحو كاستحقل الله توهايل استحقلون دجنا خم حدش نات استحقله زمت أجنا قدموا كسرح زنورون زنج استجمر سلزخني أقدمون من تايزي تسرحه نايت جراي بوليتيكا كميز ولا حمز أزوق خمز أتنا نفلتينا تاي واقع خمز خفلن سراويتنا بتقل الله أبز حلفة عامتات دحريو البرتريا استفلا ليو لأخات حيزو استفلا لي سرحتي النافذ أما زنحة ناي حزب تجراي ناي مخته ناي هلونا حيل إيو سراويتنا لكلهم ناي حزب تجراي هلاوي زفاتاتون على أتمكيتو دويلنا خن الزرارب دويلنا كم حزبي تسفانا الرئي دويلنا قصال عدلنا خن وسن زخل سراويتيو سراويتنا حزب تجراي بسمع أقمو حجون نسترفوا عمامات نخفتسم بقبي لخاز تمال نهلون أخناتات نخفتر زخل خناتات نخفتر أكرمي تسلفو ناي مدردار عقمنا خعبي ناي كسال عدلات حزب تجراي باتي حزب تجراي زدوليو نخوون عقم خوينو كم حزبي نخن هلو مسارت زخنة والته حزبناي إذا سراويت زي أبزح حلفو عمتات زتفعلاليو شكرات كإلو زتفعلاليو أجمعات كإلو جندمو علامون زتقال سلو لأخون تحساب غيرو نخلهم أجمعات تشكيمو ديمقراطية بزخنة من جدي اتم حتتات تجراي تخلو حزب تجراي زخلو كمل سلون كم عراريلون نحتته زنح سراويتي أب سراويت نازل لوز أجمعت أكلت ناي حزب تجراي أجمي أب حزب نازل لو مكراتات أفت سراويت نالو أب حزب نازل لو شجرات أفت سراويت نالو بفولي كأ سراويت زي كاب جزء وسيو كاب بيتسو تفليو أب استفلاليو جنبارات أب استفلالي خبابتات أب برخا أب دقة أقوتات لأخ حيزو سرح السرح زلو سراويتيو كمان نم تقراوي زفليو إذا سراويت زي كاب بيتسو تنزيلو كاب سدرو تنزيلو كاب مربتو تنزيلو أوزي لا يتتكاملنت حتى كل تجار لا يزقروا كل سراوي يزقروا تتكاملنت بوزحيو جن تافليتي حزب تجراي لا يخلي له حتى ناي مريت تتكاملنت ناي مريت تتكاملنت تجراي صبيب مريت كم زلنا يفلتيو جن كم زيغا أفتا صباو مريت نعنا بتمتن كنركب كأ يجبأنا زي ناي سراويتنا حتى ديمقراطية وحتى بجزيو سرح زجباء زنوري زي تسرحي زي حجي أبي بس يحون تاي تغيرو زبل حتى تي ناي سراويت حتى زي ناي مريت تتكاملنت قدمي ناي أب سراويتنا بستفلا لي ناي سراويتنا أكلات استفتروا ناي سلفن كالت حتتاتن أقدموا بكونسل توديو بزمل كتم أكلات تساريو ناب كابيني زقربة سراحيو أقات أم خوين خات ناي سراويت كنا تفتيرو
تكابني خاء ريو أصدي أولو إذي كاب روع حامس جميرو كلاتنا ما يتقلون أو سراويتنا زقربي كلاتنا ما يتقلون أو سراويتنا زقرب مالت مريت تتك أمنت بوليسي ناي مريت بوليس لنا تجراي تجارو كلاتنا تجارو أبزا مريت كمينا تتك أمنتنا نرجع زبل كافت بوليسي زي وصي أوشت بوليسي كوينو زفت أم يزغون سلزي إذا كلاتنا سلونريو أفت أسمعون تتك أمنتنا زرجع ناي مريت أو هوان يهلو مالتي دحريو نابي زخيد ناو زواتاتي زخيد ناو وردتاتي زخيد زي ورداتات زواتات كما يفتسم وزلو مريت نتاعيو تتقامن تخميم زرغا غصو غزي خميم كقلطف زلوم زي ناي منغست امام يخون مالتي مريت زركب كحسكاي كلاتنا نفلطينا في الكان قرسكا زوها مريت يله كحسكايو ازي نايتي ببدرج زلوم حدار امام يخون حد حتى زي ناي سراويتنا حتى كايلي نورن ناي مريت مالت مريت بليز كم تشيت نفلتينا بليز حزوم مكرام سقاين زركب زلو حزبنا حراي وصن لوالاو غزات مريت تግራይ አይተረጋገጸን እዚኦም አብሸቶም ሻዕዝ ነብጽሖም ዋላ ብዙዓት ጸገማት ይሃሉና ናብራና ሕማቅ ይኹን ከም ሰራዊት ክማሉልና ዝግበኦም ኩሎም አይተማሉልናን ድሌታትናን ጸገማትናን ትሕቲ ድሌትን ህዝብ ትግራይ ሰሪዕና ክንጻወሮሙ ስለዝግባእ ካብኡ ዝኸፍአ መከራውን ስለዝሓለፍና ሕዝቡን ስካዕትና የመጨረሻ ሸቶን ነውቅዖ ህዝቢ ትግራይ ሙሉእ ህልውንኡ ረጋጊጹ ሉዓላውነት ህዝቢ ትግራይ ተረጋጊጹ ተመዛበልትን ተሰደድትን ወገናትና ናብ መረበቶም ክሳዕ ዝምለሱ ልኡኽ ከለና እይሉ ኣብ መስርዑ ዝርከብ ኣርሚ ኣብ መስርዑ ዝርከብ ተጋዳላይ እዚ መበገስ ብምግባር ድሕሪ ውዕሊ ፕሪቶርያ ከምቲ ዝግለጽ ዝነበረ ኣብ ኩሎም ከባብታት ትግራይ መደበኛ ፖሊስ ይሽፍኖ ሰራዊት ክሽፍኖ ምልሻ ዘይሸፈኖ ሰራዊቱን ክሽፍኖ ህዝብና ውሑስ ሰላምን ጸጥታን ይግብኦ ሰላምን ርግኣትን ክፍጠር ይግባእ ተባሂሉ ኣርሚ 22 ድማ ንክልተ ዓመት ዝኣክል ኣብ ከተማ መቐለን ከባቢኡ ናይዚ ከተማ ሰላምን ጸጥታን ውሑስ ንምግባር ግቡእ እናፈጸመ ዝመፀን ዝርከብን ኣሃድ እዩ እዚ የጠናኺርና ከም ንቕፅል ምንም ጥርጥር የብሉ ኣብ ሰራዊት ዘሎ ብዙሓት ሕቶታት ኣለዉ ጸገማት እውን ኣለዉ ደረጃ ብደረጃ ክፍትሑ ዝግብኦ ሕቶና ትፈትሑን ናይ ናብራ ጸገም ኣለና ክንስማዕ ይግብአና እናተዋህለለና ተንከባለለ ዋላ ዝመፀ እንተኾነ ኣብዛ ሓለፈ ክልተ ዕለት ሰለስተ ጥቅምቲ ውሕዳት ናይ ኣርሚ 22 ኣባላት ናብ ጽርግያ ወፂኦም ድምፅና ክስማዕ ኣለዎ ሕቶና ክፍታሕ ኣለዎ ዝብል ኢሎም ዘስምዕዎ ኣጀንዳ ሒዞም ትሕቶ ናይ ኩሉ ሰራዊት ሕቶ እዩ ናይ ናብራ ሽግር ኣለና ናይ መሃያ ጸገም ኣለና ኣብ ቤተሰብና እውን ጸገም ኣሎ ዝብል ሕቶታት መበገሲ ብምግባር ኣብ ጎደና ወፂኻ ሰራዊት ትግራይ ነህዝቢ ትግራይ ከጥንቱ ጀኖሳይዳዊ ወራር ዝፈጸሙ ልፍንታውያን ሓይልታት ብመስተንክራዊ ጅግንነቱ መኪቱ ጸላእቲ ህዝቢ ትግራይ ተገዲዶም ውዕሊ ክፍርሙ ዝገበረ ጅግና ቁርጽዋን እዩ ኣካል ሰራዊት ትግራይ ግንባር ደው ዝኾንና ሰራዊት ኣርሚ 22 እውን ኣብቲ ዝተገበረ ናይ ህልውና ተጋድሎ ኣብ ኩሎም ዝተሰለፍናሎም ግጥማት ሕቑፅ ጸላእቲ እናሰበርና ክሳብታ ውዕሊ ዝተፈረመት ላዕለት ድሙቓት ዓወታት ብምዝጋብ ኣካል ወርቃዊ ታሪክ ዝኾንና ጅግና ኣሃዱ ኢና ድሕሪ ምፍራም ውዕሊ ፕሪቶርያ እውን እንተኾነ ንሓለዋ ሰላምን ጸጥታን ህዝቢ ኣብ ዝተመደብናሎም ከባብታት
ናይ ባዕልና ንስድራናን ከቢድ ፀገም መነባብሮ ተፃዊርና ብተኣማንነት ተልእኾና እናፈፀምና መፂና ኢና። ብፍላይ ኣብ ከተማ መቐለን ከባቢኣን ውሕዝ ፀጥታ ንምርግጋፅ ምስ ተመደብና ምስ ካልኦት ኣካላት ፀጥታን ህዝብናን ብምትእስሳር ለይትን ቀትርን ብዘይ ዕረፍቲ ሓላፍነትና ተዋፂና ኢና። ብፍላይ ከዓ ውሽጣዊ ወጥሪ ፖለቲካ ትግራይን ሕማቅ ኩነታት ፀጥታን ኣብ ዝነበረሉ ከም ኣርሚ የማነ ፀጋም ዝላጋዕ ንፋስ ፖለቲካን ተይፀለወና ነዛ ማእኸል ፖለቲካን ኢኮኖሚን ትግራይ ዝኾነት ከተማ መቐለ ውሕስቲ ምግባር ታሪክ ዘይርስዖ ስራሕ ሰሪሕና ኢና። ኣብዚ ቀረባ ግዜ ግን ውሕዳት ኣባላት ኣርሚ 22 ሕቶ ጥቕማ ጥቕሚ ሒዞም ብዝገበርዎ ሰልፍን ምዕፃው መንገድን ህዝብና ጎዲናን ኣደናጊፅናን ብኣንጻሩ ከዓ ነፀላእትና ኣጀንዳ ፈጢርናሎም ኢና። ስለ ዝኾነ ሰልፊ ዝወፃናን ዘይወፃናን ጠቕላላ ኣባላት ኣመራርሓን ኣርሚ 22 ተኣኪብና ነቲ ዝተፈጠረ ሕማቅ ኩነታት ብምግምጋምን ብምርዳእ ብምፍጣርን ነቲ ንኣርምና ዘይውክል ወታደራዊ ነውሪ ኢልና ዝገለጥናዮ ኮኒናዮ ኣለና። ብመሰረት እዚ ሰራዊት ትግራይ ንሓተቶም ዝመፀ ሕቶታት ጥቕማ ጥቕምን ምሕላው ክብሪ ተጋዳላይን ግዚያዊ ምምሕዳር ትግራይ ቀልጢፉ መልሲ እንተይሃበሎም መፅንሑ ጌጋ ከም ዝኾነ ወላ እኳ ሰራዊት ረብሓታቱ ክረጋገፅሉን ክብሪ ክሕለውሉን ዝግባእ እንተኾነ ዕጡቕ ሓይሊ ሰልፊ ክገብር ስለ ዘይፍቀድ ሰልፊ ዝገብሩ ኣባላትና ስሕተት ዝፈፀሙ ምዃኖምን መንገዲ ምዕፃዎም ከዓ ንህዝቢ ዝጎድእ ተግባር ምዃኑን ሕቶታትካ ብትካላዊ መስርሕ ኣቢልካ ኣብ ክንዲ ምቕራብ ሰልፊ ምክያድን መንገዲ ምዕፃውን ነዛ ዓዲ ናብ ሓደጋ ዝእቱን ንፀላእቲ ድኹዑ ኮይኑ ብጅግንነትና ዝኸለፍናዮም ፅንተት ክቕፅልሉ መንገዲ ዝኸፍትን ምዃኑ ብጭብጡ እውን ብቲ ዝተገበረ ሰልፍን ምዕፃው መንገድን ተስፋ ገይሮም ክጥቀሙሉ ዝተዋለደ ምንቅስቃስ ከም ዝገበሩ ውሕዳት ኣባላት ኣርምና ብዝገበርዎ ሰልፍን መንገዲ ምዕፃውን ምክንያት ኣብ ኢኮኖሚያዊ ማሕበራውን ጉዳያትና እቲ ዝተገበረ ሰልፊ ዕጡቕ ሓይሊ ክገብሮ ዘይግባእን ሓደጋ ዘስዕብ ስለ ዝኾነን ኣባላት ኣርሚ 22 ሰልፊ ብምውፅኦም ንህዝብና ይቐሬታ ንሓትት። 2 መንገዲ ምዕፃው ኢኮኖሚያዊ ፖለቲካዊ ማሕበራውን ፀጥታውን ጉድኣት በፅሑ እዩ። ስለ ዝኾነ بتي معصوم من قدي قد تاغدات زوصحم ولق سباتن ملأ حزبنا يقريتا نحاتتنا اذا عين التكبار باولات ارمنا كم زي دغمن دحر حزب زخونه يكون اكل كما عينت ناي سلفن معصوم من قدنا كايدا كيف تردما بملو تاماننت حلافنتنا كم نواصان سزتا حزبنا كم نو حسن قال ناتو قنوع ناي طقما كبرن يتحلل نحطو بمحاز تتغبر سلفي صلاه حزب تግራይ ጮዮም ናብረሖም ንምልዋጥ ትግራይ ማእኸል ሕድሕዳው ጎንፀን መግባርን ዝኸድዎ ነዊሕ ረቐት ብግልፂ ተረዲና ያለና ስለዝኾነ ካብ ሕዝን ድሓር ንባዕልና ከም ቀደምና ስርዓት ተጋዳላይነት ብምሕላው ንህዝብና ዝህውኽ ተግባራት ብምቁፅፃርን ነፀላእትና ባይታ ብምስኣንን ፀጥታን ድሕንነትን ህዝብና ውሕስ ከም ንገብር ነረጋግፅ እንምርሐሉ ሕገ ደንቢ ኣኽቢርና ብዲሞክራሲያዊ መንገዲ ዝመስለና ናይ ምሕታት መሰል ከም ዘለና ንኣምን نحطم حتتات كابتل أخنا أنت وطعنا بحجن بتستلمده ناي سراويت أمرار حسن سلتن بسرعة نحاتتنا لعلاونتنا نمرقاز هزونا وحس لعلاونتنا نمرقازن هزونا وحس مقبارن أبزق برك ألسي حزون كم تمالي بصنعات كم النقالس قال ناتو نحنا سراويت تقراي جنباردو أرمي إسرائيل كلتن كل جزء كابن نحطم حتتاتن النقروم حساباتن بسرون كم نقال سلم زلنا علامات حدا لعلاونا تقراي خبرن تمازبلتنا كملوسن مقباري سلازغونه لعلاونتنا نمخبار تمازبلتنا نمملاسن كسرح زغبو اسرح كسرح كم زلون حتتنا نتغبراونو تزوهبنا زخونه يكون تلخو بتامانነት مفصام دلوات مخنا دما قال ناتو ኣብ ልዕሊ ሰራዊት ትግራይን ወታደራዊ መራሕቱን ዝበፅሕ ዘሎ ፕሮፓጋንዳዊ መጥቃዕትን ፀለመን ኣትሪርና ንኹንን ሸውዓተ ኣብ መወዳእታ ንሕና ሰራዊት ትግራይ ወላ እኳ ንጥቕማ ጥቕሚ ኢልና እንተዘይተጋደልና ባዕልና ስድራናን ኣብ ትሕቲ ዕላማ ንህልውና ህዝቢ ትግራይ ሰሪዕና ንህልውና ህዝብና እናተገደልና እንርከብ ክሳብ ውሕስና ትግራይ ዘረጋገፅ እውን ምግዳልና ንቕፅልን ብምዃንና نيكونومي سكرانا حجازو زخون تلوخنا دما ببقعد نخنفصم زغبرن زغبنا طقما طقمي نواغا غدلنا زمطنك እሺ ፋሚሊ ሎ ማዓንት ነርና ጻንዕት እዚ መስል ነይሩ በከም ዛይነት ተኩስን ሓድሽን ሓበሬታትን ሒዝናልኩም ንቕመጽ ነዚ ቻናል ሰብስክራይብ ነዚ ቪድዮ ድማ ላይክ ብምግባር ወድዎ
بخالي مدب اسكام نرخب سناي نعخم